اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊز ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا وڏيرو بالاچ خان ملهار جي پيء کي آزاد ٿيڻ ڇڏيندو ڇا نورل پنهنجو پنهنجي پراڻي بيستي وساري ڇڏيندو ڇا ملهار وارا وڏيري بالاچ خان کي ڇڏي ڏيندا ڇا ملهار وارا پنهنجي ان ڪيس مان جان ڇڏائي سگهندا انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري ۽ گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي ۽ پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا اميد آهي ته پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ۽ محبتون به ڏيندا هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جنهن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڏسندو ته هو ڪمينو وڏيرو بالاچ خان پنهنجي ڪمدار کي صوبيدار طرف موڪليندو ۽ ان کي چوندو ته جيئن تيئن به ڪري ملهار کي جيل ۾ هڻ ۽ ڪيس انهي مٿان اچڻ گهرجي. ٻئي طرف توهان ڏسندؤ ته. مٺل پنهنجي ڌيء رابيل جي بيستي ڪڏهن به برداشت نه ڪري سگهندو جيڪو نورو هن جي بيستي ڪئي هئي. هوٽل ۾ سڀني جي اڳيان، ٻار ۽ دوستن جي اڳيان ۽ سڀني مٽن مائٽن جي اڳيان هن کي چئي پيو ته جيڪو آ سو تنهنجي تنهنجي ڌيء منهنجي ملهار جي قابل نه آهي ۽ تنهنجي ڌيء ڪني مڇي آهي ۽ مان ڪڏهن به پنهنجي پٽ سان شادي ڪرڻ ڪونه ڇڏيندم ۽ انهي جو ڏک مٺل کي ڪڏهن به وسري ڪونه سگهندو. ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته. ملهار ۽ سارنگ وارا پاڻ ۾ ڳالهيون ڪندا ۽ ملهار هن کي چوندو ته هڪ چڪر مان انهي ڪيس مان جان ڇڏائي وڃان پوء مان انهي وڏيري بالاچ خان کي به منهن ڏئي وٺندس ڇو جو اهو وڏو ڪمينو شخص آهي انهي هر وار اسان جي مٿان ظلم ڪيا آهن ۽ اهو انسان ذات جو دشمن آهي اهو ڪڏهن به ڪنهن جي مٿان رحم کائڻ وارو نه آهي ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته شير دل جو چاچو وڏيرو راول خان وارن ڏي ويندو ۽ ان راول خان وارن کي چوندو ته جيڪو آهي سو نورو اسان کي آزاد ڪري ڏيو ڇو جو اهو بيگناهه آهي وڏيرو راول خان وارا ان کي چوندا اسان ڪوشش ڪنداسين پر وڏيرو بالاچ خان وڏو ڪمينو شخص آهي ان کي آزاد ٿيڻ ڪڏهن به ڪونه ڇڏيندو دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري پنهنجو قيمتي راء ڪمينٽ سيڪشن ۾ ضرور ڏيندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ.